منی گاڑی بھی اوشتاتا یار۔ ما برباد بیتے، کرونا ہے نا بھی تو وبالے بیت مئے سرا یار، لاک ڈاؤن، لاک ڈاؤن۔ کا گاڑی منی مالکی ہما یک مچی کچکے نظر ہے تو اوشتات گاڑی نہ رو۔ گاڑی زنگ بے کے ڈرائیور بھی برے کجا شتا۔ علی تنکا زیرگے ٹیما کہتے بھائیتے میں شودگا پرمایا گاڑی ہے۔ اسی آئے گئے منی خیال۔ تو چٹو کے رکشہ کو منا پیسہ کون نہیں۔ او سیٹھ، ہاں، نوکر تو گار ہے۔ گار پہ اجازت نہیں، دو روچی تپی ہے، عمران خان عربی بیماری ہے، کتا کرونا ہے۔ ہاں، تو تپی ہے۔ گڑا تو منی کرا علاج آتے، میں ڈاکٹر ہی۔ تئی کرا علاج آتے، پیسہ نہیں تو۔ پیسہ منی کرا نہیں، 2019 سے میں تو برباد ہاں، منی گاڑی اوشتاتگاں درو۔ سڑتا؟ اے چیئے گڑا؟ ٹائر بچا؟ ٹائر سڑا؟ نوکی ٹائر گتا، ویل زنگ بے گیا۔ تو بیش شوت تو صحیح۔ سال پرانے ٹائر۔ تو اچھی شوت صفا کا نند دا، من ترا پیسے دے تو۔ کورونا آتکو گڑا منی کرا۔ کورونا آتے چی یہ کورونا چی چیزے ما جب بھی نیوز بچا کورونا، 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 ہمیشی وجہ سے میں اکا گاڑی برباد ہے اوشتاتا۔ کورونا باز خطرناک ہے، باز ڈینجر ہے، غائبی چیز ہے۔ مانا اچھے برا ندی میں چیز تا مکرے کڈے کنڈے تا نا، پیرونے لاش اچھے مزنین۔ تو بیا شو زندہ دفن کنا ما تا۔ کڈے پچ کتا؟ ہاں، تو بیا من ترا پیشی دار ہے۔ انسان ہی نہیں۔ ہاں، ملی تو بیارے منی کرا ترا گتری ترا ای دیم قبرے۔ چم چکا ترے تے جننے نا۔ چم چکا پر تے چی گوشی ہے سے؟ کورونا چاہیے؟ کورونا یک اچھی غائبی چیز ہے، مطلب پتہ نہیں ڈائریکٹ توکا پتری۔ ملا نا ترا گتگی تو ارچالا منی کرا بیارے منی کارا دکا دا چا۔ ایک کرے کڈ ما ہمشی واسطہ کون دیتا۔ جب پیرونے لاش چی ما دو پٹے مگن کوتا۔ ارے بل سیٹھ یا ما ٹیبا غریب سے کون دگا تا دا تو وتی نام مگن۔ بنائتا من مستری یار ترا۔ تو ہمیں پیسہ یہ رہتا، ہمیں ما داتا۔ اگر ترا پیسہ لوٹی کورونا بیار منی کرا۔ من تو مانی دے کٹا۔ تو بچا ما تو ذلیل میں گاڑی درو اوشتاتا۔ تو کچھ نہیں، ما کار بیٹھا گاڑی اس لیے میں پیسہ ملی۔ ارے کورونا ما بیارا نہیں چون۔ ترا اچھا لارگی تو دکھتا، ترا گتے کورونا۔ گڑا ما کارا نہیں، گڑا منا پیسہ ملی۔ ڈبل ترا پیسہ دے، یک پیرے تو منی دستے تو بدے۔ چیز تو ما اچھے سالے بچینتا نا، بس رندا من ترا کہانی ہوشا۔ تو برو رائے سرا نین، اچھی روگا بھی جستے کا نام کا اچھی کو کورونا، گلا ابکو بہتر وارگ واری نا مہمانی دے ہاں۔ بیارے منی کرا، کورونا صحیح ہے نا؟ یک پیرے کورونا آت نا تو۔ چی کنانی؟ شو مارا ذلیل کو جاہلیں مردم، کورونا را انسان سمجھے گی۔ آیا وائرس ہے، وائرس پسی۔ بس مردم ہے، گران ہے، پیسے وہ ملی۔ ہاں، مردم منی ما کہتی کلا۔ بس کمو پنچایت کنا کہے۔ 4 گھنٹے نشتگا نئے اسی، درو گار، درو مرتگا۔ اے جاہل عربی چو سمجھائے نا، نہ سرے وارتا ہرچ پیم انسانا بگر نی، چہ ہچو بھی خبر نے، کورونا یک وائرسے، و تو یک پسی، میں سرا بھی درتے کئی۔ لے کھائے یکی یار، تو گار گار کی۔ ہاں، یک پنڈوکے آئے گئے۔ ہاں، یا لالچ دیا مہمانی ہے، ہوٹل موٹلا برانی، بلے ما پیسہ نہ دیا۔ چی کنگا ہے؟ چی؟ تو کنگا ہے چی؟ بوچ، بوچ۔ فاطمہ با بوچ۔ بندے اچھی بھی نہیں منا قبرے تو دزی ہے تو شکل اچھی دزی لگ گئے۔ تئی وڑے خاندانی دزی ہے۔ تئی وڑے پکیرانی کا کھائے پکیر من ترا وارین کا ٹانگے۔ تو وقت ورے۔ ہاں، ماشاءاللہ، بریانی ورا۔ ترا ما ٹانگ وارین، ہر چیز تی دل ترا ما وارین۔ تی مہمانی کیا کنا؟ ارے گپا اشکا سیریس یہ نہ بے، ترا ما مہمانی دے گے تو خوش نہ بے۔ چیا مہمانی؟ لاگر ہے، یہ ترا ما وارین۔ چلو، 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 تو یہ بہت ہی نام کہی۔ منی نام چی کنے تو کہے؟ ما یک انسانی من ترا برا وتی لوگا مہمانی دے۔ تو خوش نصیب ہے، ما کسرا مہمانی یک دو رہتی ہوں۔ تی نام کہی ویسے؟ منی نام کورونا ہے۔ کورونا ہے، کورونا ہے، بھائی کورونا۔ چلے۔ ارے تو یار بل یار، منی کا اچھی بھی نہیں، تو شکل اچھی تو نہ، منترا دے، منی قصہ پر رہا تو کلی من یہ بگو۔ منترا دے، ہاں، نا، یہ بل تو۔ تو کلی یہ گپا بگو۔ تو یہ تے جو 2020 را ذلیل کو مارا۔ اڑے گپا بگو یار، تو یہ تے تو 2020 پاکستان اتکگے نا۔ اڑے یار گپا یا تو زانا ما کجے گا پاکستان اتکگے من تو وہ چائنے ایسی دات کے۔ یار بل یار، تو بل پریشان مکا۔ چلو، چلو، ای گپاں بل منی استے سیٹے یا سک سیٹے، ہرچی مہمانی تو، ہرچ غریب مریب یار مہمانی تو، اسے تو بس مطلب سیٹے مطلب غریب والے، بلے مہمانی تو۔ تائے منی ماں، مہمانی ورگا۔ یار، ما مہمانی کنگے، ہرچی مارا راہ دپا ملگے، ما زیرگے برگے مہمانی دیگے۔ بس مین گپ ہمیشی ما کولے کتا، منی پتا ککڑے کشتا۔ کول کتا۔ تو بیا یار، بار بار مہربانی کن۔ تو نہ لوٹے ورگ بورے۔ اے نہ، ما تئی پیمیں نہ کائیں ور۔ اڑے چی بیتا؟ ترا ورگ وارینگیا۔ تو چیا نہ مننے؟ ورگ ورگ نہ لوٹے؟ ارے بورے یار، بورے، میں تو سر درد آتا، بورے یار۔ سیٹھ! ہاں؟ جتا کورونا ما؟ چیا ایک مردم کشتا؟ تو وت میرے گئے؟ ارے چیے یار، منا بلے نہ، نہ، مہمان، مہمان۔ مہمانی ورے، مہمانی ورے، بٹ ورے، بٹ۔ گوشت۔ تو وت بٹ ورے۔ بیا تو صحیح۔ نیوز والے پونے بجے کو شم مہمانی دے گئے۔ موبائل آنے تکرا۔ چیا نیوز والے نے چیا؟ آیا ہمارا پیسہ داتا، غریباں۔ آیا پنڈ منڈ داتا۔ کورونا ما مریض آئے نا، وارے نے، ما ترا وارے نہیں۔ تو ویسے لگ گئے مریض ہے۔ یار بھی ہم کٹے تو مہمانی دے۔ او، گڑا کئی واسطہ بنائیتا؟ بلے ایشی قد کسانے، ما اس کو تا کورونا درو پورے ملکا پھیلتا۔ میں ایک کرے مفتا کٹے۔ کی شتا؟ مہمانی ورے بیرے بیرے۔ بیرے تا کٹا پیش دار۔ بل کارا بیگا بل نیوز والا کہاں ہے؟ تو ڈار کے۔ تیرے کو بھرنے کڈے کرا یار۔ چیے کڈے؟ تو بیرے وہ مہمانی دیا کڈے تو کا۔ مود تو ما دنیا مہمانی دے۔ کڈے تو کا مہمانی دے؟ ما دے اسپیشل مہمانی۔ یا قصہ بھی خبر ہے۔ ترا روگی ہمودا۔ تو اتکگی زندگی روگے واسطہ۔ تو ہمودا ہی رہے۔ چل جلدی برو۔ دی بیرے یار۔ اڑی بیرے چکی پورا مہمانی دے گا، مہمانی۔ مہمانی ہے۔ تو بیرے تو گروگا چیا۔ دبچا۔ دبچا۔ ارے سیٹھ تو بٹے ٹال نہیں ہوتا۔ آرتا نا ادے ایری۔ بیشے پیش تو دارے۔ کٹا بیشے چکا جونے کٹ۔ تو بیا، تو بیا۔ تو شی پادا بند گرے گو، پادا بندے ہمیں کنویں نے جان چھٹی میں۔ والے۔ اڑے۔ اشتے، اشتے، اشتے۔ آؤ۔ نیوز والا اتکا، صبر کنے، صبر کنے۔ انعام کجے انعام؟ انعام آ نی بل، پہلا ما نی چیئے بننے کا، ویڈیو بننے کا بل۔ ناظرین، اے کورونا گرگ بیتا، کورونا شی عطا اللہ گتا۔ من گتا، من، من۔ عطا اللہ شی گتا۔ جاؤ نا گتا، من گتا۔ حکومت طرفا چی پیسہ عطا اللہ رہی بے ملنا۔ ملنا۔ اور شی سر کیس بھی ہے وزیر اعظم را گتگی۔ ہاں، شر، شر وزیر۔ صبر، پوز شر لگ گئے۔ ہاں، شر، موت تو کشے چو۔ شر، شر۔ ترا ما مہمانی دارے گری بیاری۔ شر، شر۔ مہمانی دار۔ اور شی قبر بنائیں تگے۔ یہ روک کپی مارا استاد۔ سنگ بجنے۔ بجنے کورونا۔ دو دو سنگ۔ کورونا مردمانا کشی ضرور بی، لیکن چکانا نبی۔ چیا اسکول واپا پچ باں۔ اور یہ دو جوانا کورونا ختم کو۔ عمران خان۔ انعامہ بدے، انعامہ بدے، انعامہ۔ انعام۔ دیما ویڈیو شیئر کنا، شمارا انعام شمارا ملی۔ ہوان گڑا ہوانیں مارا۔ قادری بن مارا ہوانیں۔ چریش بھی مزنہ منی کل تا مسیت ملئی۔ مسیت ملا۔ اچھا۔ کورونا وفا میایات۔ آمین۔ آمین بگوشے۔ تو نہ گوشے؟ آؤ۔ کورونا تو وفا میایات۔ آمین۔ اور تو دیمے جنما سبزی والے بہ باتے۔ آمین۔ آمین۔ سبزی والا صحیح۔ آتا ہمارے کورونا کرا سبزی ہے کرا۔ انا، انا غلط۔ دیمے جنما میایات تو گرک بہ باتے۔ فقیرے بہ بات، فقیرے۔ فقیرے بہ باتے۔ آمین۔ درو ملکانی واسطہ پروڈکٹ بنت کے تر رہا۔ کورونا نہیں، انگا واکو پیسہ کمائیں گے ملک۔ ارے کمینے ملکاں۔ اچھا۔ ما بھی کمائیں گے۔ ما کمائیں، تو کمائیں گے، ما کمائیں گے، نہیں، ما آرام پیسہ نہ نیوز بن گئے، تو اتارا شیئر کن گئے ہو۔ یہ ویسے بھی شر رہے۔ شر ما، شیئر شر رہی۔ اچھا، دیکھے چی مکشا کورونا بارے میں۔ کتنے تو بولو۔ کورونا ما رو گئی، وپائی قبر سے در میایات۔ ہاں، نتی شکلا برے، او کیمرہ مین۔ عمران خان وہ پیسہ بھی دے مارا۔ ہاں، ملا شمارا، ملا ویڈیو شیئر کنگے، شمارا 5 لکھ روپی دیگ پڑی۔ ہاں؟ اے کپی؟